الله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. أما بعد، فما هو الذي أخذناه في الدرس الماضي؟ تفسير قول الله تعالى: أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير، قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. نعم، تفضل. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير. وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير. ذكر سبحانه وتعالى في هذين الآيتين كفر أهل الكتابين، وأنهم كفروا بالله عز وجل من عدة أوجه، من ذلك ادعاؤهم أن المسيح عيسى بن مريم عليه الصلاة والسلام ابن الله، ادعاء النصارى، وأن الله اتخذ ولدا، وأن هناك من يملك من دون الله شيئا إذا ولد، وما كان قال الله سبحانه وتعالى: قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم. فهذا قول من أقوال النصارى، أنهم قالوا الله عز وجل هو المسيح، الله سبحانه وتعالى بلومان السونة وعيسى مسيحا، وهذا أغلظ ما يكون من كفرهم، ككفراتهم أشد ميبالون سوستنيا كميبالو، وهكذا ابن الله الله لجنه كميلو أشد هنا قولنا به، لأنهم جعلوا الله عز وجل هو المسيح ابن مريم، مسيح عيسى السنة الله أدركوا يعزو. قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا. بلاهاتشو ما أنه سلطان ያለው የሚችለው የሚቆጣጠረው ከአላህ Subhanahu Wa Ta'ala ማንኛውንም ነገር خير በማስገኘት ሸር በመግፋትም ይሁን إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ኢሳንም እናቱንም ምድር ላይ ያሉትን በሙሉ ማጥፋት ቢፈልግ የሚፈጥረው የሚያጠፋው ማን ነው? ሊገፋ የሚችለው ማን ነው? ሊጠብቅ የሚችለው ማን ነው? ሊከላከል የሚችለው ማን ነው? የፈጠረው ከኢሳ በፊት ያሉትን ማን ነው የፈጠረው? ከኢሳ በኋላ ያሉትን ኢሳንም ራሱ እናቱንም ማን ነው የፈጠራቸው? ማን ነው የሚቆጣጠረው ብለህ በላቸው።
ولله ملك السماوات والأرض وما بينهما الله بلو مالت إيسا سايهون سمايات مدرن بزام محالي اللو بمولو يسوهن الله ሁሉንም የፈጠረው ፈጣሪ እንጂ ፍጡር ያለው ነው ጌታ እንጂ መخلوق ባሪያ ያለው ነው يخلق ما يشاء የፈለገውን ፈጣሪ ሆነው ነው አላህ ብሎ ማለት والله على كل شيء قدير ሁሉም ነገር ላይ ቻይ ነው بينما عيسى عبد ضعيف عيسى ደካማ የአላህ ባሪያ ነው የአላህ ባሮች ላይ የሚደርሰው ከአዛ የሚደርስበት አንድ ረሱል መላእክተኛ ነው አላህ የመረጠው የላከው إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون ومن كفرياتهم كفريات أهل الكتابين وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه دعوة عريضة عظيمة تلك هنا مكتان قل هاتوا برهانكم إن كنتم صادقين إن يا الله سبحانه وتعالى لجوشنا يا الله ودا جوشنا وليوشنا بلو ولت دعوة موقته مثل ما ادعوا أنهم أهل الجنة يدعون أنهم أبناء الله وأنهم شعب الله المختار وأنهم أولياء الله يا الله وليوش ناتشو يا الله مرتوش ناتشو يا الله يمونكتان وقالت اليهود والنصارى وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء ويكفر بعضهم بعضا ويزعمون أنهم شعب الله المختار قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت يا الله وليوشنا الله مرة بل ليلة وللناس بارية هنا ترغون عند تفتر وتفتر عند تليجو أرغوا يناقران وليس لهم حجة في هذا قل هاتوا برهانكم إن كنتم صادقين هنا قالوا نحن أبناء الله وأحباؤه الأول غير ممكن مستحيل هنا نقرنا يا الله لجوشنا بالأمان ما اتخذ الله من ولد وما كان معه من إله لجود الله ما استقات رأسه زيادة في الكفر وهذا وقع فيه أهل الكتابين وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل الذين كفروا من قبل المشركون مشركوش إن السم الله لجال بل سيت لجوش ملائكوش يا الله سيت لجوش ناتشال وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم ستكتب شهادتهم ويسألون كفران اثنان ولا كفران عندنا يا الله لجار قوم ما يزعجوا ሁለተኛው جعلهم الملائكة إناثا ملائكوችን ሴቶች ማረጋቸው ይሄ ራሱ كفر قال الله إن الذين لا يؤمنون بالآخرة لا يسمون الملائكة تسمية الأنثى ومن سمى الملائكة تسمية الأنثى وهو لا يؤمن وهو كافر ملائكوች ሴቶች ናቸው ብሎ የገለጸ ካፍር ነው بدلالة هذه الآية وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلما أعذبكم بذنوبكم أما جمرة مستحيل أصلا هي كجهلناتشو كعتواتشو دمر كمالفاتشو مناقشة ما يدرق مين اللي جوشنا يا الله ميلوت لأنه هذا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لكن مرسوله للتنياون يا الله ولا جوشنا يا الله وليوشنا بلو سيلو فلما يعذبكم بذنوبكم يا الله وليوش كوناچو وداجوች ለምንድን ነው አላህ በወንጀላችሁ የሚቀጣችሁ እንደናንተ የሚቀጣ አለ اصلا امه ملعونه اينما ثقفوا اخذوا وقتلوا تقتيلا በሄዱበት ሁሉ የተዋረዱ ናቸው ከሁሉም ቦታ ይባረራሉ لا يقر لهم قرار في الارض فلما يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق بل الله كفتراچو سوچ ናቸው ليس لكم أي ميزة ምንም በላጭነት የላችሁ كلكم لآدم وآدم من تراب ሁላችሁም የአደም ናችሁ አደም ከአፈር ነው ከዚህ ወጣ የለም إن أكرمكم عند الله أتقاكم ከናንተ በላጫችሁ አላህን ፈሪው ነው እንጂ በዘሩ በአይነቱ በጭቃው የተለየ የለም يغفر لمن يشاء ويعذب من يشاء إذا فلقوا يعبسال وانجلون الله يفلقوا لكتال بطفاته
ليس بمحض مشيئته بفلاغوت ብቻ ማለት አይደለም በል በህክማ በጥበብ ነው የመራውም በህክማው በፈضሉ ነው ወደ ራሱ የሚያስጠጋው በጥበቡ ነው ከዛም ይቀጣው በስራው ነው በመጀረድ መሽያው አላህ ስለፈለገ ብቻ ቀጣው ተብሎ አይገነዘብም ولله ملك السماوات والارض وما بينهما واليه المصير ሰማይና ምድር መሃል ያለው ሁሉ በሱ ነው ሁሉም ወደሱ ተመላሽ ነው قال رحمه الله لما ذكر تعالى أخذ الميثاق على أهل الكتابين وأنهم لم يقوموا به بل نقضوه ذكر أقوالهم الشنيعة الله سيتكس كأهل الكتابين عهد قال كدان اندياز النسوم بسو اندال قوموا اندافرسوا اند كفروا سيتكس الله إهن مياتناكر كنقراتشو الله تكسك تكباراتشو كونيتاتشو فذكر قول النصارى وشنقر تكس القول الذي ما قاله أحد غيرهم عندهم كنسوا بفيت ما أنهم يعلالوا بأن الله هو المسيح ابن مريم مسيح الله نصيانه الله مالت السونو إيه محول نو أشد ما يكون مثل قولهم إنما البيع مثل الربا بيع شياج بلو مثل ده ولدنا يعني ولد إن شياج نو لما قرار بيفلق ميبالو يعني ولد بلو مالت إن ده بشتنو كل ينتو تنشنون لكن معكوس يوم يتكير كونه مشت مولدنا إيه أشدكم زي موتالاي ما قالوا المسيح هو الله إنسان ودا الله ما استقاسه الله بلو مالت مسيحنا أشد ما يكون من الكفر قال ووجه شبهتهم شبهات شو من نشاء أنه ولد من غير أبو هذا دليل أن وجود الشبهة ليس عذرا شبهة منور عذرا لهم دنيا لا ሁሉም ነገር ላይ ሹብሃ የተመሳሰለ ሊኖር ይችላል طيب عيسى ያለ አባት ተፈጠረ خلاص يا الله ልጅ ነው ሁን በሚለው ቃል ስለሆነ فاعتقدوا فيه هذا الاعتقاد الباطل ይሄን ውድቅ የሆነውን አመለካከት እምነት አመኑበት مع ان حواء نذيره حواء ከመሆኗም ጋር طيب ያለ አባት ነው የተወለደችው ያለ እናት የተወለደችው ከአንድ ብቻ ከመወለድ حواء ተመሳሰላለች ወላ ያለ አባት ከመወለድ آدم نو مساليو إن مثل عيسى عند الله كمثل آدم إيه على أبات إن تولدوا يا على أبات إن تولدوا بل آدم يجمرال خلقه من تراب كافر الله فطره يا على أبات يا على الناس إيه كالناس يتكلم طيب إيه أنت سببه تفطره يوم تلمدوا سبب قد يتعلم الله مفطر يشلال على السو الله يسوي جوز الزريات عندي قتل سبب أرجوت عليه مجمر يوم زرية أبات كافر كذا يسوع زرية كذا يشتبتها نخلقكم من ماء مهين كذا وهذا هي سبب نجي فالله عز وجل على كل شيء قدير بزيم سبب يا لزيم سبب بليلام سبب لما افطر شاهد خلقت بلا أم يا للناس نيتولدتشو وآدم أولى منه طيب آدم حواء تقبينش يا للناس يتونو ميقرمو يا لأباث يا للناس مولد عيسى تركزونه እንደሰው እናቱ ወድሱ ቆይቷል ሳይው 9 ወር ቆይቶ ተወልዶ ይወጣው طيب ያ ለዚህ ጭራሽ እናት ሳይኖር የተወለደችው አለች አይደለ ሐዋ ከዚህ የበለጠ ከሁለቱም ደግሞ ያለ አባትም ያለ እናትም ይፈጠራል وآدم أولى منه لزان آدم تقبينه خلق بلا أب ولا أم يا لأباتم يا لأناتم تفطرا فهل ادعوا فيهما الإلهية كما ادعوها في المسيح كما ادعوها الإلهية في المسيح يسأل عند موقتوت لم النسو لا أملاكنة على موقتو إيشي شبهة بقي بتون فدل على أن قولهم اتباع هوى من غير برهان ولا شبهة هوى سميت مكة يا لبرهان يا لمسرجة يا لشبهة مصلا ليس هناك ما يقوم لأن يكون شبهة فرد عليهم بأدلة عقلية واضحة عقلاوي هنا قلت بهنا رد الله من لسبات شيء يعني من يالاتون إيسا دكا فتر ما نبر من قطاطر وما يستنبروا سمعنا مدر محل يالله إيه مولا إيسا يزوت نهيدو يزوت نيمتاو سنة فتروا ياسقينيو قال قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم مسيح راسو إيسا ليعطفوا سيفلك سيموت ما نقدلو بالنسو أباوال طبعا ولا إيسا الموت ابن مريم وأمه ومن في الأرض جميعا فإذا كان المذكوران لم تنع عنده ما يمنعهم لو أراد الله أن يهلكهم الذي تتكسوا تلتوا كالكاي كالي إلا الله لا يطفاتشوا بفلق يعني ميكالك المملس كالي إلا ولا قدرة لهم على ذلك كم يعني إلا شوكون الزيلاء دل على بطلان إلهية من لا يمتنع من الإهلاك
ራሱ ለመጥፋት እንኳን መከልከል ማይችለው ማለት ነው لا يمتنع من الاهلاك ማን ነው የሚከለክለው ሊያጠፋቸው ቢፈልግ ስለዚህ ለመጥፋት መከልከል ማይችለው መከላከል ማይችለው ሊመለክ አይገባም አይደለም ሊሰጥ ሊከለከል ሊያጠፋ ሊፈጥር ለራሱ እንኳን ከመጥፋት መከላከል አይችልም ولا في قوه شيء من الفكاك ከዚህም ነገር ከአቅሙ ከዚህ ነገር ለመውጣት ፍካክ يعني ለመፋታት ለመላቀቅ ከመጥፋት መከላከል አይችልም ومن الادله ان لله وحده ملك السماوات والارض كما رجال الله ብቻ መሆኑ ملك السماوات والارض እና يتصرف فيهم بحكمه الكوني والشرعي والجزائي الله فرد كوناዊ ሆነው كوناዊ አፈጣጠራ በፈለገው ይፈጥራል ያጠፋል ይሄ حكم الكوني والشرعي شريعه ሆነው فرد ይሄን حلال ያረጋል ይሄን حرام ያረጋል والجزائي كفياውን ይሄን ጀነት ይወፍቃል ይሄን በእሳት ይቀጣል ሁሉም ያአላህ ነው وهما مملوكان مدبران او وهم مملوكون مدبرون እሱ ፍጡር ናቸው መሃል ላይ ያሉት በአጠቃላይ የሚስተናበሩ ናቸው يعني የሚሰናዱ ናቸው አላህ ነው የሚያሰናዳቸው እሱ ለራሳቸው መከላከል አይችሉም ለራሳቸው አፍያን ማምጣት አይችሉም በሽታን ማንሳት አይችሉም ለራሳቸው يعني ራሳቸው መጠበቅ አይችሉም የመጣባቸው ነገር መከላከል አይችሉም ولو قال الله سبحانه وتعالى لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له ذنب كان مفتر አይችሉም ቢሰባሰቡ እነዚህ وهم مملوكون مدبرون فهل يليق أن يكون المملوك العبد الفقير دكاما يهونو باريا عبد الفقير يهونو ليهون يقبل يشلال إلها معبودا غنيا من كل وجه أملاك ليهون يشلال يتبقى كابه ملكو هذا من عظم المحال محال مستحيل ليهون ما يشل ما يتاسب يهونو نقر فذا عندنا ولا وجه لاستغرابهم أي قرم مقرماتشو لخلق عيسى ابن مريم من غير أب عيسى لعبات كما فتر مقرماتشو مدنك إيه ميقرم نقر عرلم لأن له أمثال ميقرمو نقر يعلم السالي ميفترو نقرمو منهم يالتقي مثالي عليل لو نقر تستعظم الشيء لخروج النظائر أما مدرني مولا أمسا يالو إيه بعدك على ميفترو فطر وتاسنتنوكو عند عيسى نو كيسا يبلتا ميدن كمال حواء آدم فإن الله يخلق ما يشاء يفلقوني فترة أنت انسان أفتاطر استنتنها لراسا أفتاطر انديتونك وأنت كنت في صلب أبيك آدم في ماذا في صلب أبيك يولد أباته جرب لا ينبرك بين الصلب والترائب كذابوا على الله سبحانه وتعالى أخرجك وجعلك في رحم أمك كذا وطهنا الله يناته ما نسترجع انديت نبركهم وهذا الكبير هي تلقوسه يتموالا وأين يجروا عقل ያለው ራሱን የሚያስተዳድረው የሚያስበው የሚበላው የሚጠጣው የሚሄደው የሚመጣው የሚቆጣው የሚወደው አምባገነኑ የሚክራራው ይሄ በአጠቃላይ ካና ኑጥፈተን في صلب أبيه ያባቱ ጀርባ ላይ ነበር ደካማ ኑጥፋ ጠብታ ነበር ወይ ከዛ ያነሰ ማዕድን ነበር ማዳህ ነበር ከዛ በኋላ የናቱ ማህፀን ውስጥ ሆነ ከዛ በኋላ አላህ ተንከባክቦ አቆይቶ ወደ ዱንያ خرج واهي الاركان ደካማ የሆነ አካል ያለው ከመኖር የበለጠ ለመሞት ቅርብ የሆነ ከመቆየት የበለጠ ለመጥፋት ቅርብ የሆነ ሆኖ ወደ ዱንያ መጣ هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيء مذكورا ይሄ ብታስተነትነው መላእክት الامثله በመላእክት ቤት በሚሊዮን ቤት የሆነ አምሳያ አለው አይነቱ እንኳን ዘርዝራ አጨርሰው አንዱን እንኳን ብታስተነትን ከኢሳ ፈጣጠር ማይተናነስ የሆነ አግርሞት ያለው የሚጭርብ ነገር አለ ነው አላህ ምን ይላል ፈታዩም እንደ ይሄው ላይ ተፈጠሩ በየቀኑ የሚፈጠረው የራሳችሁን ሰው ወፊ አንፉሲኩም አፈላ ተبصرون እናንተውን የራሳችሁ ለአፈጣጠር ላይ ሸክ አላችሁ አልነበራችሁም እኮ ከዛ ነበራችሁ يخلق ما يشاء لله ملك السماوات والارض يخلق ما يشاء ሰማይና ምድር መሃል ያለው በሙሉ የሱ ለመሆኑ እሱ የሚያስተናብር ለመሆኑ ማስረጃው አላህ ሁሉንም እንደፈለገው በፈለገው መልኩ ፈጣሪ መሆኑ ይሄ ደግሞ ሁሌም እናንተ የምታዩት ከናንተ ጋር ያለው እናንተ ራሳችሁ ለዚህ ማስረጃ ናችሁ في كل شيء له آية تدل على أنه واحد ويتبالغ ذلك دليل الخلق والتخصيص الفطاطر تخصيص خصه دليل التخصيص يلوتال من دونه تخصيص يعني الله إهن ليوم
ይሄ ቀይ ነው ይሄ ጥቁር ነው ይሄ በሁለት እግሩ ይሄዳል ይሄ በአራት ይሄዳል ይሄ በስድስት ይሄዳል ይሄ በደረት ይንፋቀቃል ይሄ ይበራል ይሄ ባህር ላይ ነው ይሄ በር ላይ ነው ይሄ ተخصيص ነው ሁሉንም ለይቶታል ለራሱ ይሆን የሰው ልጅ አፈጣጠር ከመጣህም አጀብ ወአጀብ قال ابن القيم رحمه الله تجد في الغراب غرابا أشبه بالغراب حتى لا تكاد تميزه يعني قرى مهال بالتالي هون بزو متو قراዎች ቢኖሩ አንዱን ከሌላው ልትለዩ አችልም ናድር وهكذا እርግብ ብታይ ሌሎችን ወፎች ሌሎችን እንስሶች ብታይ ራሳቸውን ነው የሚመስለው ይሄ ራሱን የሚመስለው እዛ ቦታ ስትሄድ ወደ በኒ አደም አፈጣጠር ስትመጣ ربما تجد رجلين يتشابه ሁለት ተመሳሳይ ሰዎችን አታገኝም ዱንያ ላይ ካለው ፍጡር በሙሉ يعني በሁሉም መልኩ ሌላኛውን የሚመስል ሰው የለም يعني ተመሳሳይ በሩቁ ኮኑ ሰዎች ትንሽ ግንባሩ ላይ ከሌ ይመስላል يعني ከመላእክት ነገር አንድ ነጥብ ነው ይመስል አይኑ ይመስላል አፍንጫው ይሄን ይመስላል وهكذا ወንድማማቾች ናቸው ነገር አላቸው ገና ሰዎች ይከራክ ይመስላል አይመስልም ክርክር لكن ተመልከቱ ይሄ ስንት ሰው ነው የተፈጠረው ስንት ሰው ነው የሚፈጠረው በየቀኑ ስንት እንደሚወለድ ሁሉም የራሱ خلقه አለው የራሱ መልክ አለው የራሱ አይን አለው የራሱ አፈጣጠር አለው የራሱ فيا سبحانك يا رب سبحان الله فتعالى الله عما يقول الظالمون علوا كبيرا وليس هناك شيء أدل على قدرة الله من هذا إذا لمن تأمله لا استنتنا ولب بلو لا يا الله قدرة يا الله شاينت የሚገልጽ የሚያመላክት ነገር የለም ይሄ ምንድነው የሰው ልጆች ስለሚጣሉ ስለሚጨቃጨቁ ስለሚካሰሱ ስለሚኗኗሩ ስለሚጋቡ ስለሚዋለዱ እንደ እንስሶች ቢሆን ኖሮ ማይለዩ ቢሆን ኖሮ እንዴት ሊሆን ነበር يعني ይሄን ፍርድ ቤት ትፈልጓለ ሞቶ አለ አንድ ቁራ ማህን አንድ ቁራ አውጣና ከሰስ እንደዛ ማለት ነው رب العالمين يسوي لجوج حال سرعات الدنيا እንዳይናጋ لانهم هم مناط التكليف የሚገደዱት በሸሪዓን የሚሸከሙት የአላህን አማና የሚሸከሙት እነሱ ስለሆነ የሰው ልጆች ሁለት አንድ አይነት የለም ሁለት አይነት የለም حتى ولو وجد شبه يعني قال هذا شبيه هذا نادر لا يأثر يعني በጣም ተመሳሳይ ያሉ መንትዮች አይለዩም وهكذا ቢባል የሚለዩበት ነገር አለ አስላን በመልካቸው አንድ ቢሆን ንግራቸው ይለያል ሲሄዱ ሲመጡ ይለያል ቁመታቸው ይለያል በብዙ ነገራቸው ይለያል መጨረሻ ላይ ደማቸው ይለያል ሁሉም ይለያል رب العالمين ዓለሙን ሲስተካከል የሰው ልጆች አኗኗር حاله የተስተካከለ እንዲሆን ሲፈልግ الله رب العالمين ሁለት አንድ አይነት የለም ሁሉም የተለያየ ما ترى في خلق الرحمن من تفاوت فرج البصر هل ترى من فطور شقوق يا الله فطاطر ላይ መሰነጣጠቅ ልዩነት መበላለጥ ታገኛ ይሄ ጎዶሎ ነው አይደለም የፈለገው حال ላይ ቢሆን ያ አላህ ፈጣጠር ብታስተነትነው ሙሉ ነው ያማረ ነው لقد خلقنا الانسان في احسن تقويم ሰው ልጅ እንደ ሰው ልጅ አላህ የፈጠረው ያማረ ፈጣጠር የትኛውም መልክ ይሁን የትኛውም ከለር ይኖረው የትኛውም አይነት ይሁን የትም ቦታ ላይ أجمل ما يكون فهو جميل جدا لأنه صنع الله الذي أتقن كل شيء أتقن كل شيء ليس فيه خلل إن كان يلبث يعني أنت ظاهريا ستاي إيه أين علو أفنج علو فسبحان الله خلل يلبثمكو خلل يلم أنت ربما خلل يمثله إيه رجمنا إيه أجرنا إيه كينا إيه تقرنا ይሄ አይኑ ጎላ ብሎ ያለ ይሄ ትንሽ ያለ ይሄ ጣሪያ ነገር ነው ይሄ አይደለም ግን አፍንጫው ማያሸት ምግቡን ከበላው በኋላ ስንት ስርዓት ጠብቆ ነው ያ ተበልሶ ወደ ሐማም ይሄዳል አልተናጋም ሁሉም ስርዓት ነው እኮ يعني በልቶት መውጫ ያጣም ብሎ ባፉ የሚመለስ የለም እኮ መውጫ አጥቶ ባፉ የሚመለስ የለም አፉ يعني አፍንጫ ካሸተተ በኋላ ባይኑ የሚወጣ የለም خلل ወይ በሚመጣበት በምግቡ በኩል የሚወጣ የለም ሙትቀን ነው ስርዓቱ የተስተካከለ ነው خلق الانسان ዑለማዎች ስለ ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ስለ አይኑ ስለ ጆሮ ስለ አፍንጫው ስለ እጁ ስለ እግሩ ይሄ ተስተንተን ኪታብ ኢብኑ አልቀይም ብትቀራ
تبيان في أقسام القرآن وفي أنفسكم أفلا تبصرون ترى العجب العجاب إيه راسون إن شاء الله لكن بامقاقة بتمتع صوم انديت يمقبال صوم كده كمان مي بلاهم زايدنا طريق مي بلا الله وسات بطعم يود على بطعم كالموت ما يبلا الله ما كلنيانا كان كارغو مي بلا الله ግን ሲወጣ ሁሉም አንድ ነው طيب ይሄ ማለት ምን ማለት ነው يعني ሰውነት ሙሉ የትኛውንም ነገር ውሰጥ ተቀብሎ ስርዓት አስይዞ አብስሎ ፈጅቶ የሚያስፈልገው ለሰውነት ሰጥቶ ማያስፈልገው ያወጣል ይሄን ብቻ አይደለም ከወሰልከው ነገር የሚከብድ ከሆነ ሰውነት የሚጎዳ ከሆነ የሚያታግል ከሆነ ይሄን አብስሎ አጥቦ አጣርቶ ምግቡ አይነት ይለያያል ፕሮቲን ይላሉ ይሄ ካርቦሃይድሬት ይሄ ኃይል ሰጭ ይሄ በሽታ ተከላካይ ነው ይሄ ገንቢ ነው ይሄ የሱ ስራ ነው አንተ አይመለከተም እኔ አንተ አሁን ለምሳሌ ቁጭ ብለህ አይ አመዛዝኝ ሰውነቴ ይሄን ያህል ፕሮቲን አምጣ 5 ይሄን እንደዚህ ይሄ ምክንያቱም እጄ ይሄን ያስፈልጋል አይ ላ ይሄ አይመለከተም አንተ አላህ ያገራለን ብስምላ ብለ فرب العالمين በራሱ ሰውነት ውስጥ አርጎታል ያ አከፋፍሎ የሚፈልገው ነገር ወደ ደም የሚፈልገው ወደ ጣፊያ የሚፈልገው የሚያጣራውን ወደ ልብ ጭንቅላት የሚያስፈልገው አይን የሚያስፈልገው ከዚህ የቱ ነው ጆሮ የሚያስፈልገው كيف تستطيع እንዴት ትችል ነበር አንተ አይንህን ለብቻ ብትቀልብ ጆሮህን ለብቻ ብትቀልብ አፍህን ለብቻ ቆዳህን ለብቻ ጉበትህን ለብቻ አይንህን ቀልብህን ما تستطيع لكن رب العالمين هنا عمليه باتقال ትንሽ ቆነሽ ትንሽ يعني አንድ የምትበላው ምግብ ربما ሰውነት ውስጥ 8 ሰዓት ሊፈልግ ይችላል አንድ ሰው አጠቃቀሙ እንደ ምግቡ ሁኔታ ማለት ነው فاذا به من ሆኖ ሰውነትህ የሚፈልገውን ወስዶ የሚጠቀመውን ወስዶ የሚያጠረጥረውን አጠርጥሮ ቢያከፋፍሎን አከፋፍሎ ለሁሉም ድርሻውን لا ወከስ ወላ ሸጠጥ ሁሉም የሚያስፈልገው በልኩና ባለው ልክ ያለቻን ምግብ የወሰድካትን ተጠቃቅሞ አላስፈላጊ ሆኖን ማይፈልገው ሰውነት ውስጥ ይተፋል ወደ ውጭ ይወጣል فمن مدبر ما نم يستناد ما نم يطبق انت اشوف لك ماكينه صغيره تنشي ماكينه يعني ماشين جزا انت تنشي ماشين مقممه انت ሰርተ بتገጥማት አንተ አዲስ መጀመሪያ ማርኮን መርጠህ የተሻለው ታመጣለህ ከዛ የሚፈልገው ነገር ሰጥቷል ከዛ በየጊዜው ተጠብቀዋለህ እንከባከባለህ ዘይት ተቀበዋለህ ግሪስ እንዳይነክስ እንዳይቆም ከዛ ካስፈልገው ቶሎ ተጠግናለህ ትሰራለህ ሲስተሙን ተጠብቃለህ ምን ትላለህ እሺ የሆነች ነገር አብስለህ ወንስለም ሰጠህ ነው ربما ፈሽቶ ነው በዛ በኩል የሚሰጠህ ወላ አድቅቀው ነው ወላ ማሽፍቱም الخلاطه خلاط አብኩቶ ነው የሚሰጠህ እኮ አንተ ይሰጥ ሁሉ ነገር እሱ እንዲያርጎ ብቻ የሚሰጠህ ይለየለም ያልጠረጥረ የለም እኮ ከመሆኑ ምን ያህል ነው የምትጠብቀው ማሽኑ ነው ያለው ተከባከው ይነክሳል ይቆያል ስርዓት ይበላሽ ይሄ ሁሌ እንትን ሚለውን ስንቱን አይነት ربما ሰምቶት ማያቀውን ነገር ይጣፍጠው ብቻ በኔ አደም የማስከባት ችግር የለም ያስከባ ማሻአላ فالسو سرعتون استبقو استكاكلو تكلاكلو من بلو يهدال ይሄ ስርዓት ربما ትንሽ ሲሆን ነው ربما ሲጋጭበት አየሩ ሲበዛ ትንሽ ሲል ነው አንተ ወባ ወደውጭ የሚሰጥህ ትኩሳት የሚሰጥህ ወሃከዳ መስጠው ربما ታግዘው ይሄም ሰውነት ታግሎ ይታገላል ሲመጣ በሽታ ይታገላል ايش معنى الحمى ትኩሳት ማለት ሰውነት ከበሽታ ትግል ማለት ነው ሲታገል የሚሰጠው ፋና ነው يعني ሰውነት እየታገለ ነው ባዳ ነገር እየመጣ ነው ያጠቃ ነው እሱ ይከላከላል ያስቀመጠውን ኃይል የነበረው ተጠባበቅ ያወጣል እዚህ ጊዜ ግጭቱ ሙቀት ይሰጣል ከደከመ ከተሸነፈ እጅ ይሰጣል ይዳከማል ማለት ነው ከዛ የውጭ ነገር ያስፈልጋል ወደ ውስጥ ማጠናከር ያስፈልጋል ማገዝ ያስፈልጋል ለምን በሽታው እንትን ስላለ المهم ይሄን ከፈለጋችሁ ፍልስፍና ባል ከፈለክ ማስተንተር ከፈለክ ብቻ በትንሹ يعني وفي انفسكم افلا تبصرون ይሄን ሁሉ የፈጠረው የሚያስተናብረው رب العالمين ዓለማቱ ኢሳ ነው ይሄን ምትጣውት ነው ይሄ እንጨት ነው ጠርባህ አንድ ቀን እንትን ሲደብረው ምትለው وهكذا ولا አፈር ለብሶ እንትን ቀብር ውስጥ ያለው ወሊ ነው ወላ ሼክ ነው ما يعرف شيء مغفل وهم عن دعائهم غافلون فعلا مغفل حتى صالح من يهون سو صالح ነው الله ባሪያ ነው لكن ዓለምን ከማስተናበር አንፃር አንተ ስለምትሆነው የሚያስተነትነው ስለሰነ ስለሚሮጣ ሰማይ ምድር ማስተናብ وهم انت غافل كيف يستطيع وما يستطيع لنفسه نفعا ولا ضرا الله من ياله ነው ሰማያትና ምድር በሙሉ ያለው ያ የፈጠረው ያስተናበረው ሁሉንም ያሰናዳው እሱ ነው ይሄ በሰው ጣቃ አይደለም ይሄ በኢሳ አይደለም ይሄ በመርየም አይደለም ይሄ
በይሁድ አይደለም ይሄ በዑዘይር አይደለም ይሄ በሰው አይደለም ይሄ በእናንተ አይደለም በል ከናንተ በላይ በሆነው ረብ العالمين ነው እናንተም በሚያስተናብራችሁ በሱ ነው የሆነው فإن الله يخلق ما يشاء إن شاء من أم وأب ከፈለገ በአባት ከአባት ከናት አብዛኛው ሰው እንደተፈጠረው ከሳይር በኒ አደም ልጆች ሌሎች እንደተፈጠሩት وإن شاء من أب بلا أم የፈለገ ሰው በአባትና ከአባት ያለ እናት ይፈጥራል ማን እንደተፈጠረው ኢሳ هذا በተቃራ ሐዋ كحواء وإن شاء من أم بلا أب كفلق كنات يالا أباتي فترة كعيسى وإن شاء من غير أب ولا أم كفلق يالا أباتي يالا النات بفترة كن فيكون آدم كآدم فنوع خليقته التي بمشيئته النافذة الذين الله يفتراتهم فطروش أين تاتهم بزوء الرق يا الله مشيئة ما يملاكتو تنسوناش إن ياهن من داسسو من ناو نقرنو من ناكو خلاص إيه في تيالو لي أستنتن التي لا يستعصي عليها شيء يا الله مشيئة في اللاقوت قدراو منم نقر ما يمطات ما يكتات لزان الله من قال ولهذا قال والله على كل شيء قدير كلهم نقر لا يشايكون إيه نوع لكم أن أنت تتايو تتاسلتون وإلا الله سبحانه وتعالى كلهم على أباتي على الناس يعلم منهم بفتر شايل قال ومن مقالات اليهود والنصارى يهودنا نصارى كالناس أبابال أن كل منهم ادعى دعوة باطلة يزكون بأنفسهم راساتهم سيطراروا وشتي ونمقتاني موقتالو بأن قال كل منهما نحن أبناء الله وأحباؤه إن ياكو يا الله سبحانه وتعالى جوجنا وداجوجنا نال والابن في لغتهم هو الحبيب ليش سيبال بالنص أبابال لجوجنا يعني وداج ليت يا الله سبحانه وتعالى جوجنا المعنى ولم يريدوا البنوة الحقيقي حقيقة يعني الله يولد لما لا تعيف اللقوبة النص كما هنوم باطل أبابال فإن هذا ليس من مذهبهم إلا مذهب النصارى في المسيح يعني مذهبات شعرهم لكن يلالوا كيهودوش بيلوا وقالت اليهود عزير ابن الله لا الله ليجي موقتالو نعم هلو ما يلو لكن كاكيداتشو ليجي علو بلو يلالو قال الله ردنا عليهم حيث ادعوا بلا برهان الله من لسباتشو يا لما أسرجا سلهونا يموقتوا تقول فلما يعذبكم بذنوبكم يا الله وداجوش حبيبوش كوناتشو شعب الله المختار لمن الناس يامنان ملعونين أينما ثقفوا أي غلبوا أخذوا وقتلوا تقتيلا تيزوا يقدل الله سلطوا باجسك يوم القيامة ذلة ما يدخلون قرية إلا مذللين عندهم كتما يقامون بيقدلونج بيرقمونج بيباررونج بيواردونج ما قر لهم قرار في التاريخ كتاريخ كالنسو جزي جمرو كالنزكاء كإيسا كموسى جزي جمرو ያሉት يهودوج እስካሁን قرار የላቸውም አሁን እኮ እኛን ያስቸገሩት እነዚህ እኮ አምጥተው ጥለዋቸው እኮ ነው እኛ ጋር يعني እነሱ ስለማይፈልጓቸው እኮ እነሱ ጋር አይፈልጓቸውም ሀውላ ይሁድ ተውሃም እነዚህ ሙሲባ ናቸው እነዚህ እንቅፋት ናቸው እነዚህ የወገብ ሾህ ናቸው እነዚህ ካሉ ጥፋት ነው ስለዚህ አይፈልጓቸውም እነሱ ጋር አውሮፓ አይፈልጓቸውም አሜሪካ አይፈልጓቸውም አመጡን አንተ ወገብ ስራ አስቀመጧቸው እነዚህ ሁለት ነገር ነው አንተን አዛ እንዲያርጉ እንዲያሰቃዩ ነው ምክንያቱም ስራቸው ተሰጧቸው ነው አንተን በእነሱ ይሄ ጥሩ የሚፈልጉት ነገር ነው ለዛ ሁለተኛው ሀውላ مثل الفأر እነዚህ ልክ እንደ አይጥ ነው መቼም ጥርሳቸውን ሳይቆረጥሙ መኖር አይችሉም በአዛ ሰው በማረቅ አዛ በማረቅ وهكذا ይሄን አዛ አንተ ላይ ሊፈጽሙን አንደኛው ነው ሁለተኛው አላህ ሊያቀምሳቸው እነዚህ ሙስሊሞች ጎን አድርጎ የተጻፈባቸውን ውርደት መገደል ስጋት ሁሌም የበታችነትን እንዲቀምሱ ነው ይቀምሳል እስከ يوم القيامة አላህ እስከፈለገው ድረስ وهكذا قال الله ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة مسكنة ذلة الله وردتن يبتاچن لتنصاف الله بهدوبت الله الله سلامته نبياتوچن ስለተዳፈሩ የአላህን ዲን ስለተቆራሩ አላህ ዱንያ ላይ ውርደትን ጻፈባቸው ربما ሁለት ይሁዲ ሲሄድ ብታይ እዚህ ቦታ ሁሉም ሰው ቆሞ ይሳለቅበታል ያሾፋል እንظر اليهودي ابو قرون هذا جاءنا ابو قرون فالقلب يهودي መጣው ሁሉም ሰው ربما كفر ሀገር كفار ملاحنه ملحدوች የሚሄዱበት የኩፍር ሀገር ላይ ሁለት አቡ ቀሩን ከመጡ ይሁዲ ሰዎች ቆሞ ነው የሚሳለቁበት አላህ ذላኔ በተን
ضعፍ የበታችነት ውርደትን ስለጻፈባቸው ብዙ ብር ቢኖራቸው ብዙ ስልጣን ቢኖራቸው ብዙ ቦታ ቢኖራቸው لكن الله ራሳቸው ላይ ذل የበታችነትን ጽፎባቸው قال فلما يعذبكم بذنوبكم هذا العذاب قال الله ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا الله መጻፍን መባረርን ጽፎባቸዋል መውጣትን ጽፎባቸው ስለዚህ ይሁዳ የነበሩት እዛ መዲና ዙሪያ ወንድሞቻቸው ሲገደል እነሱ እንዲባረር ድርሻ አላቸው ሁለቱ ነው አንዴ አንገባም ብለው ቤተል መቅደስን እንቢ ሲሉ ሲያምፁ ከተበላ عليهم التيه الله ተይህን መዋሸቅን ጻፈባቸው يتيهون في الارض እንደላ ያዋሸቁ እዛም ይኖራሉ ከዛ ተይህ ያልደረሳቸው ነው እስራኤሎች በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጊዜ ደረሳቸው ይሄ አባቶቻቸው ውርስ ነው እነዚህም ያልደረሳ እስከ የውመል ቂያማ ይደርሳቸዋል ከዚህ ወደዚህ ከዛ ወደዚህ قال فلو كنتم احبابه ما عذبكم لكون الله لا يحب الا من قام بمراضيه يا الله ወዳጆች ቢሆኑ ኖሮ አላህ አይቀጣችሁም ነበር ምክንያቱም አላህ የሚወደው የአላህ ዲን ላይ ቆመው ዲኑ ላይ ቆመው ሙዴታውን የፈለገው ነው አይቀጣውም አላህ بل انتم بشر ممن خلق تجري عليكم احكام العدل والفضل بل الله ከፈጠራችሁ ሰዎች ናችሁ يعني ልትቀጡ አይችሉም የአላህ ወዳጆች ብቻ ሳይሆን ሰዎች ናችሁ ማለት ሰው ላይ የሚከሰተው ይከሰትባችኋል ልትፈተኑ ትችላላችሁ ፈضል ልታገኙ ትችላላችሁ አላህ መታዘዛችሁት ልክ ደረጃ ይኖራችኋል ባመጻችሁት ልክ ትቀጣላችሁ يغفر لمن يشاء ويعذب من يشاء اذا اتوا باسباب المغفرة واسباب العذاب جميل الله يفلقون يقطع لفلقوا يازنال بسببه የቅጣትን ሰበብ ሲያስገኙ وهكذا يا مغفران سبب ሲያስገኙ ولله ملك السماوات والارض وما بينهما واليه المصير الله ነው ሰማይና ምድር ملك ያለው በአጠቃላይ መሐለም ያለው ወደሱ ነው መመለስ اي فاي شيء خصكم بهذه الفضيله በዚህ ትሩፋት የለያችሁ በምንድነው وانتم من جمله المماليك الله ባሮች ከነዛ ስብስብ ውስጥ ናቸው ومن جمله من يرجع الى الله في الدار الاخره ወደ አላህ ከሚመለሱት ነው ወደ አላህ ተመልሳችሁ ከሚተሳሰባቸው فيجازيكم باعمالكم بسرعه يكفلاچوال بمن يتلياچوت متليت ነገር የለም ነው ከሳኢር الناس نكتفي بهذا ونصلى الله على ما كنتم فيه بالسداد الحمد لله رب العالمين